جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙا اپݨا میزبان رضوان حسین اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور جیویں کہ تہاکوں پتہ ہے کہ اساں ڈیلی ہک پروگرام گھن کے آنے ہیں، پروگرام بیٹھک۔ اور اڄ ساݙی بیٹھک دے وچ جناب ساݙے سرائیکی وسیب دا بہت بڑا نام، سرائیکی وسیب دا بہت بڑا مہاندرا ملک اللہ نواز وینس صاحب، جیڑھے کہ مرکزی صدر ہن پاکستان سرائیکی پارٹی دے، انہاں نال اساں ڳالھ مہاڑ کریسوں اور انہاں کولوں اے پچھسوں کہ تساں اے سیاست مطلب کہ کتنے دور توں شروع کیتی اور کیڑھی کیڑھی پارٹی دے تہاݙا اے سفر رہیا اور تہاکوں کیسا لڳدا پیا سیاست دے وچ؟ جی، السلام علیکم ملک صاحب۔ جی، وعلیکم السلام جناب رضوان صاحب، مہربانی، جھوک ٹی وی دا شکریہ۔ تساں لوگاں دی آواز، وسیب دی آواز، لوگاں دے ویوز لوگ پہنچیندے ہو عوام تک، لوگاں دی ڳالھ پہنچیندے ہو۔ میڈیا دا بہت وݙا رول ہے ایندے وچ۔ اللہ کرے کہ پازیٹیو رول سارا میڈیا ادا کرے تاکہ ساݙے معاملات صحیح رستے تے چل پون۔ جی، بہت مہربانی، شکریہ۔ میݙے دل وچ درد سرائیکی دا، میݙے دل وچ درد سرائیکی دا، میݙی ہر تعبیر سرائیکی دی۔ میݙے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ دوستو، جیویں کہ میں تہاکوں ہر پروگرام دے وچ ڳالھ کرینا ہونا کہ جھوک ٹی وی وسیب دی آواز، اے پورے سرائیکی وسیب the channel ہے۔ جتھاں وی ساݙی ضرورت پوے، تساں ݙیہدے رہندے وے، اساں اکثر سچیاں اور کھریاں خبراں وی پیش کرینے۔ ساݙا مقصد ہے اپݨے سرائیکی وسیب دی آواز کوں اجاگر کرݨا، سرائیکی وسیب دی آواز کوں اڳاں تک پہنچاوݨا۔ اور ایویں ہی اساں تہاکوں مختلف شخصیات دے نال ملوینے ہیں، سیاسی، سماجی، دانشور، ڈاکٹر، عالم دین ساݙی پروگرام دی زینت ہوندن۔ اور ایویں ہی اڄ ملک صاحب ساݙی پروگرام دی زینت ہن۔ اساں سب توں پہلے انہاں دا شکریہ ادا کریسوں، انہاں دے لکھ تھورائت کہ انہاں ساکوں اپݨے قیمتی وقت چوں ٹائم ݙتا ہے اور انہاں نال باقاعدہ گفتگو دا آغاز کریسوں۔ اچھا ملک صاحب، اے ݙسیسو کہ تہاݙا سیاسی سفر کیویں شروع تھیا؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ سیاسی سفر پاکستان وچ تے حادثاتی سفر ہوندے ہن۔ کوئی منظم طریقے نال کوئی سیاستدان کہیں کوں نہ تربیت ݙتی ویندی ہے، نہ کوئی، تقریباً میکسیمم لوگ ہوندے۔ بیسیکلی میرا ہک چھوٹے زمیندار گھرانہ نال تعلق ہے، موضع وینس، تحصیل شجاع آباد، ضلع ملتان۔ جتھوں میں اپݨے پرائمری سکول وینس ہائی، ہݨ ہائی سکول توں ایجوکیشن کیتی، ہائی سکول وینس۔ اوندے وچ میں F S C, S C college Bahawalpur توں کیتی۔ اتھے ݙو گروپ ہن، ہک امیر ترین گروپ ہئی، ہک ݙوجھا ہک ایویں عام جیہاں گروپ ہئی۔ تے اوں ویلے دے جیڑھے حالات ہن، جیڑھا امیر گروپ ہئی، او ہمیشہ آ کے کالج وچ اپݨی مناپلی قائم کریندا ہئی۔ میں اوں ویلے اوں گروپ جیندے چوں قاری عبدالرحمن کروڑ پکا نال تعلق ہے، اوں ویلے او کریندے پئے ہن۔ اساں اوندی سپورٹ کیتی، ماشاءاللہ الیکشن جیتا۔ اوندے بعد میں آ ڳیوم بی اے بوسن روڈ کالج وچ، گورنمنٹ کالج بوسن روڈ۔ تے اوں ویلے حبیب اللہ شاکر ہک پریزیڈنٹ دا الیکشن لڑدا پیا ہئی۔ اوندے مقابلے وچ اسلامی جمعیت طلبہ، جیندا کہ ٻہوں زور شور ہئی، ٻہوں زیادہ امیر ترین لوگ، سیاستداناں دے پتر ہمیشہ تعلیمی اداریاں اچ جماعت اسلامی اچ شامل ہوندے ہن۔ ایں وجہ کائنا کہ انہاں دے نظریات ہوندے ہن، ایں واسطے ہوندے ہن تاکہ ساکوں اتھوں کن جتنی سپورٹ مل سڳدی ہے، اساں پیسے دے زور دے، طاقت دے زور دے، اپݨے سیاسی بیک گراؤنڈ دے زور تے۔ میں ویلے ہک عام غریب آدمی جیڑھا ہک شاید عام چھوٹے ملازم دا بیٹا حبیب اللہ شاکر، جیڑھا اڄ کے ٻہوں اچھا ناں ہے، اوندی اساں سپورٹ کیتی، سارے دیہاتی لڑکے ہاسے۔ اللہ تعالیٰ نے سرخرو کیتا، کامیابی ݙتی۔ او اوندے نال ساݙا تھوڑا جیہا پیپلز پارٹی نال تعلق چل پیا۔ Peoples party N S F اوں ویلے ہوندی ہئی، ساکوں تے پتہ ہی نہ ہوندا ہئی، اساں تے صرف اے ݙٹھا کہ اے مظلوم لوگ انہاں دے نال ٹر پئے، ساکوں نہ پتہ ہوندا۔ اوندے بعد بائی چانس ایکسیڈنٹلی طور تے جیویں اتھے ہوندے، جیڑھے اساں بی اے دے بعد میرا کوئی تعلق نہ رہیا، ایل ایل بی کیتی، وکالت کر کے شجاع آباد پریکٹس کیتی۔ تے اتھے وی بائی چانس ایہے لوگ آ ڳئے، او پیپلز پارٹی دا ساکوں پلیٹ فارم ملیا، ݙوجھے پاسوں اساں اوندے نال سپورٹ کریندے رہیوسے، ٹردے رہیوسے۔ اوندے بعد کجھ دیر دے بعد پتہ لڳا کہ جیڑھا پیپلز پارٹی والا بندہ ہئی، او نون لیگ چلا ڳیا۔ تے ساکوں وی مجبوراً نون لیگ والے پاسے ونڄݨا پئے ڳیا۔ اتھے جلے ڳیوسے تے ول او زمیندار کیونکہ ہوندے، انہاں دا کوئی نہ منشور ہوندے، نہ کوئی ڳالھ ہوندی ہے، نہ انہاں دا کوئی نظریہ ہوندے۔ او پارٹی ایں واسطے بدلدے ہن کہ تاکہ ساکوں ٹکٹ مل ونڄے، اساں ایم این اے، ایم پی اے بݨوں، اڳلی ڳالھ چھوڑے۔ نتیجہ اے تھیا کہ اوندے بعد کاف لیگ آ ڳئی۔ ساکوں اے پتہ لڳا کہ پیپلز پارٹی والے وی کاف لیگ ہن تے نون لیگ والے کاف لیگ ہن۔ جیڑھے سرکردہ، جیڑھے سیاستدان، جیڑھے جگیردار سیاستدان تاں میں انہاں کوں نہیں آہدا، جگیردار جیڑھے ایں معاشرے تے مسلط ہن، او سارے کاف لیگ چلے ڳئے۔ اوں توں پہلے میں 2002 وچ ملک ممتاز ڄائی صاحب میکوں اپݨی سرائیکی پارٹی دا نائب صدر بݨائی ودن، جو میرا انٹرسٹ کوئی نہ ہئی۔ میں آہدم یار سرائیکی صوبہ، پیپلز پارٹی ایں دھرتی دی ڳالھ کریندی ہے، پیپلز پارٹی ایں علاقے دی ڳالھ کریندی ہے اور صوبہ اوندے حق اچ ہے، پیپلز پارٹی صوبہ بݨا ݙے۔ لیکن او ملک ممتاز ڄائی آہدا یار جیندا کم ہے ہوں کوں کرݨا پوسی، اے پیپلز پارٹی دا کم نہیں۔ وقت گزرݨ نال میں جیلے ݙٹھا کہ پیپلز پارٹی وی اور نون لیگ وی سارے قاف لیگ ڳئے کھڑن، تے میں اتھے اندازہ لایا کہ انہاں لوکاں دا کوئی دین دھرم کائنی۔ اے جیڑھی سرائیکی دھرتی ہے، ایندے وسائل 1985 کوں جیڑھا نواز شریف کوں گورنر جیلانی نے سبق ݙتا ہئی، 11 دسمبر 2019 اچ ضیاء شاہ صاحب نے لکھے کہ بیوروکریسی اپنا اعتماد کھو چکی، یہ بدقسمتی اس وقت شروع ہوئی جب 1985 میں گورنر جیلانی نے نواز شریف سے کہا کہ بیوروکریسی میں اپنا گروپ بنائیں۔ نواز شریف اوں ݙیہاڑے توں 1985 توں گھن کے لاہور تے صوبہ لاہور دا جیڑھے پنج اضلاع ہن پاکستان اچ آئے، پنجاب دے پنج اضلاع، ہوں ایں ویلے او 10 دی شکل ول ہک ݙو ضلعے جیویں جھنگ دی تحصیل فیصل آباد کوں انہاں ڈویژن تک گھن ڳئے، ایویں ساݙے ٻئے وی شہر کئی نال ملا گھدے۔ ایں ویلے 80 توں 85 فیصد، 35 سال اچ نواز شریف نے بیوروکریسی 85 توں 90 فیصد انہاں پنج ضلعیاں دی بھرتی کیتی ہے، جیڑھے لاہور صوبے دے ہن اور ریئل پنجاب ہئی۔ ایں سرائیکی وسیب دھرتی دا ہر کہیں کوں تاریخ دے پتہ ہے کہ ملتان صوبہ رائیونڈ تک ہئی۔ اے ملتان ڈویژن ساہیوال ایندا ضلع ہئی اور اوکاڑہ اوندی تحصیل ہئی۔ ہݨ آپ ݙیکھ گھنو کہ لاہور دی حدود تک ملتان ڈویژن، ملتان صوبہ اور او پشاور تک، کشمیر تک انہیں حدود، ٹھٹھہ تک انہیں حدود، ایݙے کوئٹہ تک ایݙا وݙا صوبہ ہئی۔ لہذا ایویں بیوروکریسی دے نال نال جوڈیشری جیڑھی نواز شریف نے 35 سال وچ بھرتی کیتی ہے، جائز ناجائز، او سول جج ہوون، بھاویں ہائی کورٹ دے ہوون، او سارے ایں ویلے 85 توں 90 فیصد بیوروکریسی وی انہاں پنج اضلاع دی ہے۔ اور ہݨ باقی وی کئی شعبیاں وچ انہیں ایں ویلے گرپ نواز شریف دے ہٹݨ دے بعد، پی ٹی I حکومت آوݨ دے بعد 2 سال تھی ڳئن کہ پنج چیف سیکرٹری انہاں نے تبدیل کیتے۔ جیڑھا چیف سیکرٹری کرے نا، او 35 سالاں وچ شامل ہوندا ہے۔ لہذا پی ٹی I ایں واسطے فیل تھیندی پئی ہے کہ ادھے لوگ پیپلز پارٹی دے اندر آ ڳئے، کجھ نون لیگ دے لوگ آ ڳئے، باقی جیڑھی بیوروکریسی ہے، او اڄ کہیں نال کوآپریٹ نہیں کریندی، انہاں دی جوڈیشری وی کوآپریٹ نہیں کریندی۔ ایندی وجہ کر کے اے علاقہ ایں ویلے پنجاب کوں 35 سال جیڑھے حقوق لاہور اچ منتقل تھین، ساݙے سرائیکی وسیب the industry, Saraiki وسیب دی نوکری، سرائیکی وسیب the development the fund, او سارا پنجاب اچ تے لاہور اچ شفٹ تھی ڳئے۔ اور جیڑھے لوگاں نے ساݙی جنگ لڑنی ہئی، جیندے سید یوسف رضا گیلانی صاحب ہئی وزیر اعظم پاکستان، شاہ محمود قریشی صاحب وزیر خارجہ، او ایں دھرتی دے ہن جنہاں کوں لوگ اون کریندے، جنہاں کوں اپݨا لیڈر سمجھدے ہن۔ انہاں نے بجائے ساݙے حقوق دی جنگ لڑݨ دی، انہاں نے ہک پیپلز پارٹی جوائن کر گھدی، ٻئے پی ٹی I جم، بلکہ کئی پارٹیاں، مسلم لیگ، ول پیپلز پارٹی، ول پی ٹی I, ݙوجھا وزیر اعظم صاحب پہلے مسلم لیگ، ول پیپلز پارٹی۔ انہاں لوگاں نے ہݨ عافیت خیریت اے سمجھیے کہ اپݨے خاندان سمیت، اپݨے ݙوہترے پوتریاں سمیت لاہور شفٹ تھی ڳئے۔ لہذا انہاں واسطے بڑا آسان تھی ڳئے کہ اتھے زندگی آسودہ گزریندے پئن، انہاں دا خاندان آسودہ۔ ایں سرائیکی وسیب بہشت دا ٹکڑا ہے۔ ایندی ایں دھرتی دے جتنے فصلات ہن، گندم، کپاہ، گنا، امب، پاکستان دی کہیں دھرتی دے چیزاں کائنی۔ اچھا ملک صاحب، اے ݙسیسو کہ تساں مطلب اے پاکستان سرائیکی پارٹی جݙاں جوائن کیتی تے ایندے پچھوں سب توں وݙا کردار کیا ہے؟ ایندے وچ کوئی لمبا چوڑا کردار کوئی نہیں۔ جیلے میں ݙٹھا کہ قاف لیگ ونڄݨ دے بعد میں ݙٹھا کہ بھئی اے تے جیڑھیاں پارٹیاں بدلݨا ہے، اساں تے ایں معیار تے کوئی نہ آسے کہ اساں ونڄ کے کوئی کم کروں۔ اگر لوگ ساݙے سدھے سادے لوگ ہن، کئی نون لیگ اچ لسانی بیساں تے، انڈیا توں آوݨ دے بیساں تے، او نواز شریف نال اڄ تک سیٹل کھڑن بغیر کوئی فائدہ چاتے۔ اتھوں دا جگیردار، اوکوں پتہ ہے کہ میکوں اردو پنجابی دا مفت اچ ووٹ ملدے، او نواز شریف نال کھڑے۔ اتھوں دا پیر ہمیشہ انگریزاں توں فائدہ مند چاتے، اڄ او وی اپݨے مفادات نال کھڑے۔ سندھ آلا جݙݨ دی بے نظیر دے بعد، بے نظیر تک اساں آہدے کہ قومی لیڈرشپ ہئی، زرداری آئے، او سندھ دی جماعت بݨ ڳیا۔ گیلانی صاحب اوکوں اپݨا لیڈر منیا، باقی لوٹ کھسوٹ دا تہاکوں آپ کوں پتہ ہے سارا۔ تے اتھوں میں ݙٹھا کہ ایں دھرتی دے جیندے جتنے باغات ہن، جیڑھے اتھوں دا جگیردار ہے، جیندے 20 مربعے، 25 مربعے، 30 مربعے، جیندے اتھے وݙیاں وݙیاں درباراں ہن، اتھوں دا سارا پیسہ چا کے لاہور خرچ کریندن۔ لہذا اے کہ ایں اتھوں تے کوئی ڈویلپمنٹ، تساں ݙیکھو اے بہاولپور تے ساری روڈ تے ساری انڈسٹری آئی، وہاڑی روڈ تے ساری انڈسٹری آئی، ایں ویلے انڈسٹری ساری فلاپ تھی ڳئی ہے۔ کیوں فلاپ تھی ڳئی؟ کہ اتھوں دے انڈسٹری دا جیڑھا کم کریندے، اوکوں تھوڑا جیہاں ٹیز کیتا ویندے، اوکوں فیسیلیٹیٹ نہیں کریندا۔ جیڑھا اوکاڑہ توں پراں انڈسٹری لیندے، پنجاب لیندے، فیصل آباد، اوکوں سپورٹ کیتا ویندے۔ لہذا ایں علاقے کوں غربت، بہترین علاقہ، انہاں جیڑھے باغات 2.5 2.5، 5 5 کروڑ جنہاں لوگاں دے وکدن، او لاہور وچ ٻیٹھن۔ اور او اتھوں یا اسلام آباد ٻہوں گھٹ لوگ ہن۔ ڈیرہ غازی خان دا سردار لوگ ساریاں دے گھر لاہور ہن۔ جیڑھے بہاولپور دے مخدوم ہن، انہاں دے گھر لاہور ہن۔ جیڑھے اپݨا رحیم یار خان دے مخدوم، جیڑھے بہاولپور دے ہن، انہاں دے گھر، ملتان دے سارے جیڑھے سرکردہ لوگ ہن، ساریاں دے گھر ہی میرے لاہور وچ ہن۔ ایں واسطے ایں دھرتی دے وچ جیڑھا مزدور ہے، مزدور، او مزدوری واسطے ایں امیر دھرتی دا بندہ کراچی مزدوری کریندے، کیونکہ 70 فیصد، فاروق ستار آہدے کہ ہم 70 فیصد ریونیو دیتے ہیں۔ 70 فیصد کیڑھا ریونیو ہے؟ او ریونیو ہے جیڑھی انڈسٹری انہاں نے کراچی لا ݙتی ہے۔ اے او ریونیو ہے جیڑھی انہاں نے پاکستان the industry Hyderabad لا ݙتی ہے۔ اے او انڈسٹری ہے جیڑھی انہاں نے پاکستان the industry Okara, لاہور اور اتھے پنڈی تک اور پنجاب دے وچ تے فیصل آباد ہے۔ اے او انڈسٹری ہے جیڑھی پشاور، ساݙا مزدور کوئٹہ پہاڑاں وچ مزدوری کرݨ ویندے ساݙا بندہ۔ اتھے اساں آہدے ہیں، اے ساݙے ایم این اے، اے ساݙا وزیر اعظم جیڑھا رہ ڳئے، جیڑھا وزیر خارجہ ہے، ایہو جیندی انڈسٹری لوا ݙیوے نا، ساݙا مزدور اتھاں ہی مزدوری کرے ہا۔ اچھا ملک صاحب، ڳالھ ہے کہ جیویں کہ 70 فیصد پورے پاکستان دے وچ زراعت جیڑھی ہے سرائیکی وسیب توں ویندی ہے۔ سرائیکی وسیب دا جیڑھا کسان ہے او کماندا تے ہے لیکن اوکوں اوندی اجرت نہیں ملدی۔ ایندے واسطے تہاݙی پارٹی مطلب کیا کردار ادا کریندی پئی ہے؟ ݙیکھو، میں خود ہک اچھا کاشتکار وی ہاں۔ اے ٻئی ڳالھ ہے کہ ساکوں کاشتکاری چوں کوئی شے نہیں بچدی۔ میں تہاکوں ہک مثال ݙیساں کہ نون لیگ دے آخری ادوار اچ سکندر بوسن صاحب دی صدارت اچ کارٹن ریسرچ اچ ہک ایگریکلچر دا پروگرام تھیا۔ میکوں وی زراعت والیاں نے سݙیا، مینگو گروورز اوندے چ وی میکوں سݙیندن۔ تاں اتھے جیڑھا میزبان ہئی، او وائس چانسلر فیصل آباد یونیورسٹی دا ہئی، ملتان زرعی یونیورسٹی دا کوئی نہ ہئی۔ انہیں آکھیا کہ 1988 کنوں گھن کے اڄ تک پنجاب دی زرعی پالیسی نہیں بݨی۔ اے 2 سال، 3 سال پہلے دی ڳالھ کریندا پیاں۔ ایندا مطلب ہے کہ میاں نواز شریف صاحب نے زرعی پالیسی ایں واسطے نہیں بݨائی، شہباز شریف نے، تاکہ ایں کاشتکار کوں، جیڑھا سرائیکی وسیب دے کاشتکار ٻیٹھے، ایکوں حقوق نہ ݙیوݨے پوون۔ اور ایں ویلے 12 مہینے دیاں نہراں فیصل آباد، لاہور، ارد گرد 12 مہینے نہر، ساݙے کول 6 مہینے دی ہے تے 3 مہینے چلدی ہے۔ اتھے کہنا لوگاں، جیڑھے ݙسے لوگاں نے ایہو آکھیا کہ فلانا زمیندار پاݨی چوری کریندے، فلانا زمیندار بجلی چوری کریندے، اور خاص طور تے جیڑھا نون لیگ والا اے کلچر نواز شریف نے ݙتے کہ تساں ایکوں لٹو، میکوں وسائل تے قبضہ کرݨ ݙیو۔ اوندے بعد ایم این اے، ایم پی اے ٻیٹھے، انہاں کوں آکھیا، انہیں بھی کوئی ایم این اے، ایم پی اے، انہاں آکھیا ساݙی کوئی رائے کائنی۔ سکندر بوسن صاحب جیلے سٹیج تے آیا، اچھا ساکوں نہ ٻولݨ ݙتا، 2 منٹ۔ آکھیا بھئی آپ کے پاس صرف 2 منٹ ہیں کیونکہ وزیر صاحب نے جانا ہے۔ کہیں کوں ڳالھ نہ کرݨ ݙیون۔ اوندے بعد منسٹر صاحب نے آکھیا، حاجی سکندر بوسن صاحب نے، انہیں آکھیا، میں وی زمیندار ہاں، اللہ دے واسطے ساکوں ایپٹما والا منافع نہ ݙیو، ٹیکسٹائل والا منافع نے، اللہ دے واسطے وفاقی وزیر کھڑا تے، اللہ دے واسطے ساݙی فصل دی قیمت بݨاؤ چا، خرچہ بݨاؤ چا، ساکوں اے اتنا منافع، 5% دا منافع ݙیو چا۔ ہک وزیر وی نون لیگ دور وچ بے بس ہئی، سینٹرل وزیر اور نیشنل فوڈ سیکیورٹی دا وزیر۔ لیکن کیونکہ ساݙے لوگ لالچی ہن، انہاں دے ذاتی چھوٹے چھوٹے کم ہوندن، تھاݨے دے بغیر نہیں رہ سڳدے، تحصیل دے باہر نہیں رہ سڳدے، لوگاں دیاں نوکریاں، تبادلے، سڑک، یہ وہ چھوٹے موٹے، تاکہ ساݙا دیرہ چلدا رہے۔ ایں واسطے اے حقوق دی جنگ نہیں لڑدے۔ ایں واسطے میں آہدا کہ ایں سرائیکی وسیب اتنا وݙا مظلوم ہے، اور ایں سرائیکی وسیب کوں اگر ٻئے وی 50، 35 سال جیڑھی نواز شریف نے پالیسی مسلط کر ݙتی ہے، بیوروکریسی مسلط کر ݙتی ہے، جوڈیشری مسلط کر ݙتی ہے، 50 سال وی تہاکوں تہاݙے برابر دے حقوق ݙے ݙیویں، تساں 50 سال ایں چنگل چوں نکل نہیں سڳدے۔ صرف ہک طریقہ ہے کہ اگر تہاݙا صوبہ ݙے ݙیون، اے سرائیکی مثلاً صوبہ کیویں ݙیسن؟ ݙیکھو، ایں سرائیکی صوبہ اتے ہر ویلے پیپلز پارٹی نے بے ایمانی کیتی، برباد تھئی۔ اتھے اوندا ووٹر نہ رہیا۔ نواز شریف نے بے ایمانی کیتی، اپݨے منشور اچ شامل کیتا ݙو صوبیاں دا، او برباد تھیا۔ انہیں اوکوں ایہو تھیا۔ ہݨ پی ٹی I نے 100 ݙینہہ دا وعدہ کیتے، ہݨ بہانے کریندی ہے۔ ہݨ کہیں ویلے جناب اساں او کہیں جا بھئی بہاولپور کوں ہیڈ کوارٹر بݨیندے پئے ہیں، کہیں ویلے ملتان کوں ہیڈ کوارٹر بݨیندے پئے ہیں۔ بہاولپور تساں کیا آکھسو کہ ہیڈ کوارٹر کیڑھا ہووݨا چاہیدا؟ ݙیکھو، ساݙی سمجھ دے مطابق بہاولپور ساݙا شہر ہے۔ ظہور دھریجہ صاحب بہاولپور نال تعلق رکھدن، ساݙے دوست ہن، باقی ساری اصل تحریک، سرائیکی تحریک چلی بہاولپور توں ہے۔ تے ساکوں صوبہ ݙیو، ساݙی ریاست آئی، یہ وہ۔ لیکن جیلے انہاں ݙٹھا بھئی اے تخت لاہور ساکوں، انہاں نے ول پورے سرائیکی وسیب کوں پڄیا۔ اصل ڳالھ ہے، تساں ݙیکھ رہے فیکٹس۔ ملتان دی تاریخ 5000 سال، مطلب ہے جیڑھی دنیا دی تاریخ ہے اتنی وݙی ہے۔ اے مرکز رہ ڳئے۔ بہاولپور ہک چھوٹا جیہاں ایندا حصہ ہئی۔ 1755 گھن کے 1955 تک اے ریاست، اور اوں ویلے اتھوں دے داد پوتریاں نے بغاوت دا اعلان کیتا ملتان صوبے توں، جیڑھے ویلے کہ سکھاں نے پہلا حملہ کیتا، انہاں نے اعلان کیتا، انہیں تاریخ 200 سال دی ہے۔ ݙوجھی ڳالھ ہے، اے ہک ڳالھ ہے، ہک ملتان دا ہک چھوٹا جیہا حصہ ہے بہاولپور ریاست۔ اوندے بعد اے ہے کہ جیڑھا ملتان دی سینٹرل حیثیت ہے، D G Khan easy approach, باقی اے جیڑھا شمالی حصہ ایزی اپروچ، رحیم یار خان توں جیڑھا بندہ آندے او موٹر وے تے ملتان دی ایزی اپروچ ہے، صادق آباد والے کوں ایزی اپروچ ہے، احمد پور شرقی والے کوں ایزی اپروچ ہے۔ بہاولپور کوں ونڄݨ واسطے ہک سنگل روڈ ہے، بہاولپور روڈ، جیڑھی 40 توں 50 سال میں پہلے ݙٹھی ہے، ایندا شرقی حصہ بݨے، غربی حصہ اڄ تک نہیں بݨیا۔ اے ڈیولپمنٹ تھئی ہے اتھے سرائیکی وسیب وچ کہ اڄ اوں سنگل روڈ تے کتنی ٹریفک پیسن اور کیویں لاہور نال مطلب ہے۔ اچھا، ݙوجھی ڳالھ ہے، میکوں چیف کمشنر انکم ٹیکس جیڑھا بہاولپور دا رہ ڳئے، ملتان رہیے، انہاں نال میرے ڳالھ بات تھئی، انہاں نے کہ بھیا اگر ریونیو وائز وی ݙیکھو تے او پنجابی سپیکنگ آئی، بہاولپور 50% ریونیو پورا نہیں کریندا صوبے دا۔ ملتان اے پورا علاقہ رلا کے اگر ایکوں بݨیسوں تاں بامشکل، کیونکہ اتھوں انڈسٹری انہاں نے چوری کر گھدی ہے، اتھوں دے وسائل انہاں نے شفٹ کر گھدے۔ اچھا ملک صاحب، صوبہ بݨاوݨا تے بڑی دور دی ڳالھ ہے، 72 سال توں سرائیکی وسیب دے نال ہمیشہ زیادتی تھیندی ہے۔ اوہا زیادتی ایں دفعہ will budget دی صورت وچ وی تھئی ہے۔ تساں کیا آکھسو کہ جیڑھا اے بجٹ جیڑھا ساکوں انہاں نے زکوٰۃ اور خرائط دی شکل وچ ݙتا، ایندے توں تساں کیا آکھسو؟ ݙیکھو جی، اساں تے آہدے ہیں نہ تاں ساکوں وفاقی بجٹ وچ کوئی خاطر خواہ حصہ ملے، نہ صوبائی بجٹ وچ ملے۔ ایندے بارے چ اساں پچھلے ݙینہہ احتجاج وی کیتے۔ پاکستان سرائیکی پارٹی دے، ظہور دھریجہ صاحب دی پارٹی، بلکہ ہائی کورٹ دے ٻاہر وکلا حضرات وی ہن۔ اساں کیتے، اساں کہ جوڈیشری ساکوں حقوق ݙیو، لیکن ساݙے جیڑھے وکلا صاحب ہن، او ایں لالچ تے ٻیٹھے ہن کہ چیف جسٹس آکھے اساں تہاکوں حصہ ݙیسوں۔ چیف جسٹس صاحب، کیونکہ جیڑھی انہاں دیاں بݨدیاں ہن، تے سب جیڑھے انہاں لوکاں دا قبضہ ہے ہر جا تے، او ہک سارے کٹھے تھیسن تے ساکوں حقوق ملسن۔ ول ݙوجھا آہدن کہ ساݙے اوں علاقے دے زیادہ لوک قابل ہن، ایں سرائیکی دھرتی دے لوک قابل ہی کائنی، ایں واسطے وی ساݙا حصہ کٹ ݙتا ویندے۔ تے اے بڑا مشکل کم ہے کہ ایکوں حقوق ملن۔ میں صرف ہک ڳالھ کرینا کہ ایندی جے توݨی صوبہ آزاد نہیں تھیندا، او وی 23 ضلعیاں دا آہدے ہیں۔ کیوں آہدے ہیں؟ ایں وجہ آہدے ہیں کہ اگر او 11 ضلعے ساکوں ݙے ݙیندے، صوبہ ݙے ݙیندے، پنجاب ہک بگھیاڑ ہے۔ پنجاب سارے کوں پنجاب رلا کے سرائیکی پنجاب بݨائی کھڑے ہوندے، سارا مال کھاندا پئے۔ اگر ساہیوال اساں اوندے منہ ݙے ݙتا، جھنگ ݙے ݙتا، میانوالی ݙے ݙتا، اے اوکوں لٹ کے کھا ویسی لاہور۔ ایں واسطے آہدے کہ جتھے جتھے ساݙا سرائیکی وسیب ہے، اوکوں انہاں کوں علیحدہ کرو، علاقے وائز، اور تاکہ انہاں دی ثقافت، انہاں لوکاں دا اٹھݨ ٻہݨ، انہاں کوں بچاؤ۔ انہاں کوں لاہور توں بچاؤ، ورنہ لاہور، ہر شے لاہور اچ ہے، طاقت لاہور اچ ہے، ہر شے اتھائیں ٻیٹھی ہے۔ اور لاہور دے جیڑھے اختیارات ہن، او صرف ایں واسطے کہ میرٹ کا قتل کرنا ہے، میرٹ دے قتل دا لفظ کر کے سارے حقوق جیڑھے نے لاہور اچ ساݙے نے۔ اچھا ملک صاحب، اے ݙسیسو کہ ایں ٹائم سرائیکی وسیب دے سیاسی پارٹیاں کتنیاں ہن؟ پارٹیاں یا سرائیکی پارٹیاں؟ سرائیکی سیاسی پارٹیاں۔ ݙیکھو، سرائیکی سیاسی پارٹیاں تاں اونویں تاں ڈھیر سارے لوگ ہن، ہر کہیں دا حق ہے، اور غیر رجسٹرڈ پارٹی ہن، او تاں ہر جیڑھا کوئی بݨائی ودے۔ میرے خیال ہے صرف ݙو رجسٹرڈ پارٹیاں ایں ویلے کم کریندیاں پئین۔ ہک سرائیکستان ڈیموکریٹک فراز نون دی، پاکستان سرائیکی پارٹی، اے ݙو رجسٹرڈ پارٹیاں ہن جیڑھیاں الیکشن اچ رجسٹرڈ ہن، ݙو پارٹیاں۔ باقی ظہور دھریجہ صاحب دی پارٹی، او اپݨے طور تے کم کریندا پئے، خواجہ غلام فرید صاحب دی کم کریندا پئے، اے چار پارٹیاں دے علاوہ باقی۔ اچھا، تساں کیا سمجھدے وے کہ جتنے وی ایں ٹائم، بے شک او رجسٹرڈ یا غیر رجسٹرڈ، تساں کیا سمجھدے وے تہاݙا آپس وچ اتفاق ہے؟ ہاں، بالکل اتفاق ہے، اساں کٹھے ہونے ہیں۔ او جیڑھے نواب مظفر خان دی برسی تے اساں سارے کٹھے کھڑے ہاسے۔ اوں جیڑھے اساں ایں توں پہلے ہائی کورٹ وچ جیڑھے احتجاج کیتے ہاسے، تقریباً ترے چار پارٹیاں اساں کٹھے کھڑے ہاسے۔ اساں کݙہیں ہک ٻئے دے خلاف تاں کوئی نہیں ہوندے۔ ݙوجھی ڳالھ ہے کہ اگر لوک آہدن بھئی سارے کٹھے تھی ونڄ، اڄ وی اساں سارے کٹھے تھی ونڄوں تے گیلانی ساݙے پروں کھڑے، شاہ محمود پروں کھڑے، لوگ ہناں دے نال کھڑے ہن ووٹاں دے طور تے، اخلاقی طور تے سارے ساݙے نال ہن۔ لیکن سر، صوبہ محاذ آلیاں کوں وی تاں سپورٹ تساں کیتا ہے نا۔ پچھلی دفعہ الیکشن دے وچ صوبہ محاذ آلیاں دے نال تساں اے سارا کجھ کیتا، جیندی وجہ کر کے سرائیکی وسیب دے وچ انہاں کوں ووٹ ملے اور اوں توں بعد انہاں تہاݙی ڳالھ ہی نہ پچھی۔ رضوان صاحب، تساں ہی میرے خیال کجھ میکوں لڳدے پئے بھولے لوگ ہیوے، سدھے سادے لوگ ہیوے، جھوک تہاݙی ہے نا ٹی وی، تے تہاکوں سمجھ پتہ کائنی۔ بھائی، جیڑھے لوگ جنوبی پنجاب صوبہ، اساں تے جنوبی پنجاب دا لفظ ایویں سمجھدے ہیں جیویں ساݙے واسطے ڳالھی ہے۔ کیوں؟ اگر اے جنوبی پنجاب ہووے ہا، پنجابی ہووں ہا، ساݙا پیو ݙاݙا پنجابی ہووے ہا، ساݙے واسطے آنر ہے۔ اساں سرائیکی لوگ ہیں، دھرتی سرائیکی ہے، کݙہیں پنجابی کائنی۔ جئیں جنوبی پنجاب صوبہ محاذ بݨائے، انہاں دا ہک بندے نال وی تحریک، ہک بندے دا وی تحریک نال تعلق کائنی۔ نہ خسرو بختیار دا، نہ او نصر اللہ دریشک صاحب دا، نہ مزاریاں دا، نہ کہیں ٻئے بندے دا، چوہدری طاہر اقبال دا، کہیں دا کوئی تعلق نہیں۔ چوہدری طاہر اقبال صاحب اتھاں ہی تشریف گھن آئے، اساں کوں کھاݨا ݙتا، اساں آکھیا جناب ساریاں کوں سݙیوسے، کوئی نہ آیا، ساݙے کول ہک آیا۔ اساں آکھیا جناب ساݙی ڳالھ سݨو۔ او آکھے بھائی اسی تے جاݨا پی ٹی I, مینوں تاں آندی ہے سدھی ڳالھ، اسی جاݨا پی ٹی I, ساݙا صوبے شوبے نال کوئی تعلق نہیں۔ اے بھائی ابن الوقت لوگ ہن۔ ہاں، عوام the pressure انہاں تے ہے۔ عوام شاہ محمود صاحب کنوں پچھدی ہے، عوام یوسف رضا گیلانی صاحب کنوں پچھدی ہے، عوام خسرو بختیار کنوں پچھدی ہے، عوام ہر اتھوں دے ایم این اے، ایم اے کنوں پچھدی ہے کہ ساݙا صوبہ، ساݙا صوبہ، ساݙا صوبہ۔ صوبہ نہ ݙیسن تاں پی ٹی I دی ݙیکھو نا مرکز وچ حکومت ہے، ایں سرائیکی وسیب دے ووٹاں دی وجہ کر کے۔ پنجاب وچ انہاں کوں اکثریت ہے، اکثریت کوئی نہیں، جیڑھی بݨائی کھڑن، او ایں سرائیکی وسیب دے ووٹاں۔ لاہور وچ انہاں کیتی ساریاں ریزرو سیٹاں عمران خان صاحب لاہور کوں ݙے آئے، ساریاں ریزرو سیٹاں نواز شریف نے لاہور کوں ݙتیاں۔ ساݙے کول تاں کوئی ݙو چار سیٹاں۔ لیکن ملک صاحب، سرائیکی وسیب دے نال تے انہاں نے دھوکا کیتا نا، سرائیکی وسیب دے لوگاں کوں انہاں نے لالچ ݙتا صوبے دا، اور سرائیکی وسیب دے لوگ سدھے سادے لوگ ہن، انہاں نے صوبے دے حوالے دے نال ووٹ ݙتا، اور اوں توں بعد ساݙے اپݨے ہی لوگ جیڑھے اڄ اسمبلیاں دے وچ ٻیٹھن، ساݙے اپݨے سارے سرائیکی وسیب دے ایم این اے، ایم پی اے، کیا انہاں نے ساݙے واسطے کیا کیتا ہے؟ ݙیکھو جی، میں تاں ٻہوں سارا اپݨے قد کاٹھ توں ودھ کے ڳالھ کرینا کہ اتھے صرف ترے مخدوم ہن ملتان دے، یوسف رضا گیلانی صاحب، شاہ محمود قریشی صاحب، اڳے جاوید ہاشمی صاحب ہئی، ہݨ او خیر اوندے حالات کوئی نہیں ٹھیک۔ اے ترے بندے، ہک پیپلز پارٹی چلا ڳئے تے سارے وسیب سمجھے ساکوں حق مل ڳئے، ٻیا پی ٹی I چلا ڳئے سمجھے ساکوں حق مل ڳئے، ٻیا ہمیشہ نون لیگ تے او اینکراں نال یاریاں شاریاں لیندا رہ ڳئے تے او اپݨا انہیں گزارا کیتے جیویں ہئی، او ہک سفید پوش بندہ ہئی۔ تے کوئی نہیں پچھدا کہ رحیم یار خان مخدوم کیندے نے کھڑے، بہاولپور دے نواب کیندے نے کھڑے، ڈیرہ غازی خان والے لغاری مزاری کیندے، کوئی نہیں پچھدا، انہاں کوں ݙیندے کھڑے۔ اگر انہاں اے بندے پیپلز پارٹی نال یارانہ چھوڑ کے ایں دھرتی دی جنگ لڑ پوے، ٻیا پی ٹی I توں یارانہ چھوڑ کے ایں دھرتی دی جنگ، کئی طاقت پاکستان وچ کائنی کہ انہاں ساݙی دھرتی دا، اور لوگ اٹھی کے انہاں نال ٹر پوسن۔ بالکل، بالکل صحیح۔ ساݙی قد کاٹھ دے مطابق میں ضیاء شاہد صاحب دے سامݨے تے سارے ڈھیر سارے وݙے وݙے لیڈر بیٹھے، میں اتھے آکھیا کہ ساکوں انہاں ترے مخدوماں نقصان ݙتے۔ آہدے نہیں، او تے سرائیکی ہن، ہر ڳالھ کرینے سرائیکی دی۔ میں آکھیا یار، اساں 6 مہینے کرینے سرائیکی، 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 انہاں چوں مخدوم ہک آکھ ݙیندے، ہک دفعہ جنوبی پنجاب ہے، ساݙی ساری کھیت ختم تھی ویندی ہے۔ صحیح ڳالھ۔ کیونکہ اپݨا ہی دشمن ہوندے، اوندا بیس ٻیا ہوندے، بھیس ٻیا ہوندے۔ دیس اے ہے، بھیس او ہے۔ میں ݙوجھی ڳالھ کیتی کہ اساں لڈو کھیݙدے ہیں، لڈو دے کھیݙدے جے ودھانویں تے ویندے تے اڳوں پچھوں ہک مخدوم ٻیٹھا تے او ہوں ویلے ایویں کرے اساں تلے آ پونے۔ ووٹ مخدوماں کوں ملدے کھڑن۔ کیوں؟ ہک پارٹی بیس تے انہاں دی طاقت ہوندی ہے، او آہدن یار اے کیا کریسن؟ اساں لوکاں کوں سمجھاوݨ تے کامیاب تھی ڳئے ہیں، لوکاں کوں جا جا تے تساں وی آہدے ٻیٹھے ہو، وڄ گڄ کے آہدے ٻیٹھے ہو، کوئی ایں دھرتی دا صوبے دا مخالف بندہ کائنی۔ او اردو ٻولے، پنجابی ٻولے، سرائیکی ٻولے، خون۔ بالکل۔ لیکن بارڈر تے کھڑے، الیکشن اچ ساݙے نال نہیں کھڑدا، الیکشن نال او پاور پالیٹکس نال چلا ویندے، جیڑھے اوندے نال چلا ویندے، او ونڄ کے اتھے گٹھ جوڑ کر گھندے لاہور والے نال۔ او آہدے میکوں کیڑھی وزارت ݙیسو، میکوں کیڑھی سیٹ ݙیسی تاکہ میں اپݨے معاملہ درست کر سڳاں۔ ول انہاں کوں وسیب بھل ویندے۔ اور وسیب ساݙا بھولا ہے، سدھے لوگ ہن، او آہدن یار انہاں کوں نہ ݙیسوں تاں کیکوں ݙیسوں؟ انہاں کوں ایہا ساݙے واسطے مسئلہ بݨے۔ اگر میں آہدا ٻیٹھاں کہ اے ݙو مخدوم ہݨ ہن، اے ݙو مخدوم صلح چا کرن، کٹھے تھی ونڄن، ایندا جھنڈا چا چاون، نہ نون لیگ دی جرات ہے، نہ پیپلز پارٹی دی جرات ہے، نہ پی ٹی I دی جرات ہے، اور عوام انہاں دے نال سینہ سپر تھی کے کھڑ ویسے۔ جی، بہت مہربانی جناب ملک صاحب، تہاݙیاں محبتاں دا بے حد شکریہ۔ تساں جیڑھے اپݨے قیمتی وقت وچوں ساکوں ٹائم ݙتا۔ اور ہݨ ساݙے پروگرام دا ویلا جیویں کہ ختم تھیندا پئے۔ ملک صاحب، سرائیکی وسیب دے جیڑھے لوگ تہاݙے نال پیار کریندن، تہاݙے لور ہن، تہاݙے نال محبت کریندن، انہاں کوں تساں کیا پیغام ݙیسو؟ ݙیکھو، میں انہاں دا ٻہوں شکریہ ادا کریساں کہ میں ہک عام بندہ ہاں، میں ہک چھوٹا جیہاں ورکر ہاں۔ اڄ میں دھرتی دے جتھے وینداں، میکوں ٻہوں زیادہ پیار ملدے۔ سرکاری افسر ہووے، کلرک ہووے، پبلک اچ ونڄوں، لوگ ٻہوں زیادہ عزت ݙیندن۔ اور نال نال میں ایہا انہاں کوں آکھساں، اور نال نال انہاں کوں جنہاں مخدوماں دے میں آہدا ٻیٹھاں، انہاں کوں اے وی آکھݨا چاہنداں کہ اگر تساں ایں دھرتی نال مزید بے وفائی کیتی، ایں دھرتی دے حقوق دی جنگ نہ لڑی، ول وقت ہݨ اے آندا پئے کہ لوگ ساݙے نال محبت کریندن، لوگ ساݙے نال الیکشن اچ امید ہے کہ کھڑ ویسن، اور اساں دیدہ دلیری نال انہاں دی نمائندگی کریندے پئے ہیں۔ لوگ ساݙا احترام وی ݙیندن، عزت وی کریندن، ساݙے نال تعاون وی کریندن۔ انشاءاللہ ول اگر اے سارے پیغام ݙیساں کہ سارے دوست کٹھے تھی کے، جیویں اساں تکڑے تھی کے ڳالھ کریندے کھڑے ہیں، تساں ساݙے نال تھیو، ووٹ ݙیو سرائیکی جماعتاں کوں۔ اے واحد پلیٹ فارم ہے، اگر اساں ایں سرائیکی وسیب والے کٹھے تھی کے اساں الیکشن جیت ویندے ہیں، تاں ول اے کمزور تھیسن، اور کمزور ول حق بݨدے اساں انہاں لوگوں کوں کمزور کروں۔ ٻئی ہک پیغام میں ݙیوݨا چاہنا، اللہ دے واسطے پیپلز پارٹی والے ایم این اے، ایم پی اے ہو، نون لیگ والے ہو، پی ٹی I والے ہو، حقوق دی خاطر کٹھے تھی ونڄو۔ ایں دھرتی دی خاطر جیڑھا ہی بݨے، ایں دھرتی دی خاطر کٹھے تھی ونڄو۔ تہاݙے ٻال کوں نوکری نہیں ملدی پئی، تہاݙے ٻال دے 85% کلرک وی ملتان ایم ڈی اے اچ، ہائی کورٹ اچ، تعلیمی بورڈ اچ 85% لاہور دے ارد گرد دا بندہ کلرک بھرتی تھیا پئے۔ چپڑاسی وی اتھوں آندے پئے، ساݙا ٻال چپڑاسی بھرتی نہیں تھیندا، افسر وی اتھاں ہوندے ہن۔ اور او جمعرات والے جیڑھے پیسے کٹھے کر کے او ڳئے، اور زیادہ زیادہ جمعے والے جیڑھے ڳئے، ول سوموار یا منگل کوں ولے۔ اور چند ڳالھیں ہن، کیا کروں؟ ساݙی ایں دھرتی کوں ایویں ایندا خون پی ڳئن۔ اے میرے سامݨے ٻال ٻیٹھے نے، بے روزگار ہن، اے نوکریاں دے وچوں بھڄدن۔ 2 سال توں پی ٹی I دی حکومت اپلائی، پتہ لڳدے ساہیوال دے پروں بھرتی تھی ڳئی ہے۔ اگر ہاؤسنگ دی منسٹری آئی ہے تاں یزمان توں بندے طارق بشیر چیمے دے بھرتی تھی ڳئے۔ اگر ریلوے دی منسٹری ہے، قرعہ اندازی تھئی ہے تاں سارے پنڈی توں نکلے نے۔ عمران خان صاحب کوں پتہ نہیں کیا سمجھ آندی ہے، کیا نہیں آندی۔ یا بیوروکریسی آہدے پئے میرٹ، بیوروکریسی کیا میرٹ کریسی؟ او نون لیگ والی بیوروکریسی ٻیٹھی ہے، انہیں تاں میرٹ ایہو کرݨے کہ نون لیگی بھرتی کرݨے، لوگ پنجاب دے لوگ بھرتی کرݨے۔ او کتھوں میرٹ کریسن؟ جیڑھے ویلے تک عمران خان صاحب تہاݙا، میرے خیال اچ اگر ایں سرائیکی دھرتی نال نہ کریسو، اے لوگ بکھے ہن، نوجواناں نے تہاݙے تے محبت کیتی ہے، تہاݙے نال پیار کیتے، تہاکوں ایں نوجوان ووٹ ݙتے، ایہو نوجوان بے روزگار ہے۔ ایں نوجوان کوں حق نہیں ملدا۔ اڄ وی نوکری لاہور دے ارد گرد، نوکری لاہور دے ارد گرد، انڈسٹری لاہور دے ارد گرد، ڈویلپمنٹ لاہور دے ارد گرد، کیونکہ جیڑھی لابی وزیر اعلیٰ دے گرد ہوندی ہے، جیڑھی منسٹر دے گرد ہوندی ہے، جیڑھا اوندے سیکرٹری ٻیٹھا ہوندے، سیکشن افسر ٻیٹھا ہوندے، سیکشن افسر اتنا طاقتور ہوندے کہ منسٹر دی او پرواہ نہیں کریندا، کیونکہ او لاہوریا ہے۔ او ٻیٹھے کہ سارا خاندان میݙا ٻیٹھے تلے اتے، چپڑاسی توں گھن کے اتے تک لاہوریا ٻیٹھے۔ جیڑھے لاہوریا ٻیٹھے، تخت لاہور ٻیٹھے، تہاکوں کتھوں حقوق ملسن؟ ایں واسطے ٻہوں ضروری ہے کہ 12 کروڑ دا صوبہ ہے، نہ بزدار سنبھال سڳے، نہ نواز شریف سنبھال سڳے، نہ شہباز شریف سنبھال سڳے، نہ کوئی ٻیا مائی دا لال۔ 12 کروڑ صوبہ، ایں کہ پنج ست ملک ایندے کوں وݙے ہوسن، 10 ملک ایندے کوں وݙے ہوسن۔ اتنے تے وݙے ملک ہیں نہیں جتنا 12 کروڑ دا صوبہ ہے۔ اور 12 کروڑ دے صوبے کوں مطلب علاقائی لیڈراں دے ہتھے ہے۔ ایں واسطے ٻہوں ضروری ہے کہ ساݙا صوبہ فوری طور تے ساریاں جماعتاں، کیونکہ پیپلز پارٹی دے ہمیشہ توں ووٹ گھدے، صوبے دے ناں تے گھدے، ہݨ وی آہدے اساں صوبہ بݨیسوں، کݙہیں نہیں بݨیندے۔ او گیو اینڈ ٹیک کریندن، او زرداری خاندان دی خاطر، سندھ دی خاطر، ایندی خاطر گیو اینڈ ٹیک نہیں کریندے۔ ݙوجھا نون لیگ اپݨے منشور اچ ݙو صوبیاں دی قرارداد کیتی ہے۔ او انہیں آکھیا اساں تاں ناٹک کیتا ہئی، ووٹ گھنݨ بعد ناٹک وال، انہاں نال ناٹک تھی ڳیا۔ ہݨ اگر پی ٹی I ناٹک کریندی کھڑی ہے، کرے پئی۔ ساݙی دھرتی دا ٻال تے اونویں بکھ مردا پئے۔ ایندے کول تے اڄ میں ݙیہداں، یقین کریسو، اڳے میں اتھے کن صرف سرائیکی عورت پندی ہئی۔ اڄ پنجابی عورت پندی ودی ہے، اڄ اردو والی عورت پندی ودی ہے۔ وجہ کیا ہے؟ کہ اتھوں دے وسائل لاہور شفٹ تھی ڳئے۔ اتھوں دا جیڑھا پنجابی رہݨ والا ہے، او وی ساݙی طرح بکھا ہے۔ جیڑھا اردو والا ہے، او وی بکھ پیا مردے۔ اڄ کوئی خدا نہ خواستہ کہیں دی لت ترٹ پوندی ہے، کوئی بیمار تھی ویندے، او شودے دی اوندا پیسہ، اوندے بعد او بھیک منگدا ودا ہوندے۔ ہک پتر موٹر سائیکل چلے ہوندے، بابا پچھوں ہے، میرے بابے کو تکلیف ہے، ہمارے پاس پیسے نہیں ہیں، ہم کہاں سے کریں؟ کیونکہ اتھے وسائل کائنی لوکاں دے۔ ہاں، نواز شریف نے اے کیتے کہ تاجر کوں طاقتور بݨائے، انہیں اے جیڑھا مل انہاں کوں طاقتور بݨائے۔ ویندے ویندے او کیا کیتی ڳئے، اڳے او بڑا کاریگر ہے کہ پہلے ٹیکس 6 لکھ دی چھوٹ ہئی، آخری سال او 12 لکھ تک چھوٹ کیتی ڳئے۔ تاجر کیوں نہ اوندے گیت ڳاون؟ غریب ملک، 6 لکھ تک ٹیکس ݙیندے ویندے، او آکھے 12 لکھ چھوٹ ہی، میں ویندا پیاں۔ ہݨ بھگتاوے عمران خان، عمران خان کیویں 6 لکھ کرے 12 والے کوں؟ ایندے نال لوکاں نے جیں لکھ روپیہ ٹیکس ݙیندا ہئی، ہݨ ایں سال انہاں 2 ہزار، پچھے سال 2 ہزار ٹیکس ݙتے۔ کیوں نواز شریف 12 لکھ دی ویندے ویندے کیتی ڳئے، کارنامہ کیتی ڳئے۔ مطلب اے قوم، اے قومی لیڈر نہیں، اے خود غرض لیڈر ہن۔ شہزادے بݨݨے چاہندن بھئی، میݙا یو اے ای دے شہزادیاں نال یاری ہے، قطر دے شہزادیاں نال یاری ہے، سعودی شہزادیاں نال یاری ہے، کیونکہ تو شہزادہ بݨݨے، لوگ غریب ہوسن تے شہزادے بݨسن، اگر لوگ امیر ہوسن تے انہاں کون شہزادہ بݨݨ ݙیندے؟ تے ہیں واسطے اے شہزادہ بݨݨ دی جیڑھی طاقت ہے، اور اوندے اچ میں ول آکھساں کہ جیڑھے سارے قریشی صاحب، گیلانی صاحب کوں ایں دھرتی دی جنگ لڑݨی چاہیدی ہئی، او اپݨے پتراں سمیت، پوتریاں سمیت، ݙوہتراں سمیت، خاندان سمیت او لاہور شفٹ ہن۔ گیلانی صاحب وی مہینے بعد، 15 ݙینہاں دے بعد تشریف گھن آندے ہن تے خبر لڳدی ہے وی چار ڈالے لنگھے ویندے ہن۔ اوندے بعد شاہ محمود قریشی صاحب اتوار تے اتوار تشریف گھن آندے ہن۔ ول او سارے کرونا کنوں ݙردے اوندے نال ایویں چمبڑے کھڑے ہوندے ہن، پچھوں پوری کلاس ہوندی ہے، سارے ڈی سی، کمشنر تائیں سارے منتظر ہوندے ہن بھئی قریشی صاحب کیا حکم کریندے۔ پورا ملتان یرغمال ہے، کہیں دا آکھیا نہیں منیدا سوائے شاہ محمود قریشی صاحب دے۔ سارے او جیڑھا حکم کریندے او چلدے، باقی والے شودے ودن تے۔ جی، بہت شکریہ جناب۔ ساݙے نال جناب ہن ملک اللہ نواز وینس صاحب، صوبائی صدر، جناب مرکزی صدر پاکستان سرائیکی پارٹی توں۔ اور ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام بیٹھک، میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ اور انشاءاللہ تعالیٰ ول ملسوں ہک نویں مہمان دے نال، نویں گفتگو دے نال۔ اپݨیاں دعاواں چ یاد رکھسو۔ ویندے ویندے شاکر شجاع آبادی صاحب دا ہک شعر میکوں یاد آ ڳئے کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ اللہ نگہبان، اللہ دے سپرد۔ پاکستان زندہ باد، سرائیکستان پائندہ باد، پاک آرمی زندہ باد۔